کستیں دین اسلام اور کستیں خدمت علاوہ بھی آدگر آدگر زندگی توکا بازیں پڑ ہستا، حالات ہستا۔ نو مئے ادارہ کستیں نو مینڈیٹ ہستا تو مئے اول کوشش ہمیش انت کہ درا بلوچستان ءِ تہا ہر کس اے ادارہانی گوما کار کنگ لوٹی، ہر کس اے وڑیں کستیں نیت داری، ہر کس انسانیت ءِ خدمت کنگ لوٹی، گڑا کستیں باید اول تو وت رجسٹریشن بکن اور بازیں ادارہ مئے رجسٹریشن کنائینتا۔ دومی ہمیش انت کہ ما اے درستیں ادارہاں گوشاں، اے ویک ءِ منائینگ ءِ مطلب ہمیش انت، اے کستیں مردمانی گوشگ ہمیش انت، مئے کستیں کوشش ہمیش انت کہ مئے صوبہ ءِ تہا کستیں اے کار ءَ را پروموٹ کنگ، جی۔ مئے مردمان ءَ کستیں موٹیویٹ کنگ، مئے مردمان ءَ مشورہ دیگ کہ شما بیائے ادارے سرا ٹرسٹ بکنے اور کستیں ادا انویسٹ بکنے، ادا پیسہ مردمانی خدمت ءِ واسطہ بجنے۔ دومی ہم مئے بلوچستان ءِ تہا مسئلہ ایش انت کہ مئے کستیں زیادہ تر بزنس ڈاکومنٹڈ نہ انت۔ ہاں۔ مئے کرا انڈسٹریز نیست انت، مئے کرا کستیں مزنیں ادارہ نیست انت، آ کستیں وتی کستیں ہما منافع چہ چیزے کہ ادارہ نہ بدنت۔ آدگہ صوبہانی تہا کہ چونکہ سندھ ءَ مزنیں شریں ادارہ استان، آغا خان فاؤنڈیشن ہیں، انڈس ہاسپٹل ہیں، دگہ اسپتال استان، اے کستیں چیپا ہیں، ایدھی ہیں۔ آودا اے حوالہ چہ مضبوط آں، اسٹیبلش آں، زیادہ مضبوط آں کہ آودا انڈسٹریز استاں، مزنیں مزنیں کمپنیز استاں، آ وتی کسے پروفٹ ءِ 2% یا 3% ہمے وڑیں ادارہاں دیاں، ادارہ مضبوط باں، دیما کایاں۔ مئے وڑیں ادا صوبہ ءَ انڈسٹریز نیستیں، اگر ہستیں تو آنی گوما کوئی حساب کتاب نیستیں، یا انچیں کاروبارے ہستیں، آ وتی کستیں کاروبارے کستیں پراپر کستیں زکات نہ دنتیں، یا کستیں آنی گوما کنسپٹ نیستیں، آ خیرات دیگے کستیں عادت نیستیں، اگر دنت صرف یکیں جاگہ دنتیں اور چیرکی یہ دنتیں کستیں اے ڈاکومنٹڈ مہ بیتیں۔ ہاں۔ تو اے درا مسئلہ ہستاں اور اے مئے ادارہ انو ما اے سالہ کوشش کرتا کہ اویئرنس بہ بی، انشاءاللہ آؤکیں وقتا، آؤکیں سالانی تہا اشتر امپروومنٹ کیت اور ادارہ کستیں باز جوان کار کراں اور مردم بھی ہمے ادارہانی سر انشاءاللہ ٹرسٹ۔ باز جوان۔ جی شرفداریں اشکنوک و چاروکاں، چونکہ گپ بوگا ہیں چیئرٹی خیرات حوالہ، تو لازم اے ثواب کاریں، نیکی کاریں کسے بکنتے، این جی اوز دروشما بکنتے یا وت ٹرسٹ جوڑ بکن تو وتی علاقہ مردمانی خدمت بکن۔ و منی ہیالا اگاں خلوص گوما گوں دلپاکی ءَ کار کنگ بی، منی ہیالا انٹرنیشنل ادارہ بواں یا کمپنی بواں کہ آ فی سبیل اللہ وتی پراپرٹی بی یا زکات دروشم دات کننتے یا پراپرٹی دروشم دات کننتے، منی ہیالا تیار باں۔ بلے شرط ہمیش انت کہ ساری آ چونکہ روبینہ ءَ گپے جا کہ ٹرسٹ ءِ ضرورت است کہ مردم ہما ادارہ، ہما مردم ءِ سرا اعتبار بکناں۔ پرچہ ایشی اجر ثواب زیادہ انت۔ اللہ تعالی وت ہم گوشی کہ من وتی حقاں معاف کناں، منی حق اگاں عبادت ءِ دروشم بہ باں، من پہل کت کناں، بلے انسان ءِ حق، انسان ءِ حق اش انت کہ ہمساہگ ءِ حق، غریب ءِ حق و نیزگار ءِ حق کہ ما گندگا ایں کہ مھلوکانی زندگی ءِ توکا چنچو حالات خراب اَنت۔ تو اے حوالہ بایدیں سیریں مردم، ازگاریں مردم، ہر کسا کہ اللہ داتا، آ بایدیں وتی اجر ءَ پورا کنگ ءِ واستہ ہما ٹرسٹ ءِ حوالہ کار بکن۔ روبینہ شاہ، مئے پروڈیوسر بلوچ خان ہم جستے ایں کہ اگاں یک ٹرسٹ یا آرگنائزیشن یک مردمے کار کنگ بلوٹی، تو چے گوشے اے وڑا انٹرنیشنل ادارہ بہ باں یا انچو کمپنی و انڈسٹری بہ باں یا سیر و ازگار مردم بہ باں، آ پہ کمک کنگ ءَ چے وڑ تیار باں؟ اگاں ما، اگاں دلپاکی ءَ کار کنگ بہ بی، انچو کہ تو ہم کار ءَ ئے، تو اے بابت ءَ چیزے گوشے؟ مطلب، ڈاکٹر صاحب ءَ باز ماشاءاللہ اشی سرا صحیح، بالکل واضح ڈسکشن کو کہ ہمے کرا کہ اسنا چو بزنس ءِ انچیں ادارہ ہستاں کہ گوں گورنمنٹ ءَ رجسٹرڈ انت، مطلب وہ سمال انڈسٹری ءَ انگو آنگو نا، لیکن باز انچیں ادارہ چو دزی ءَ جوڑاں، مطلب آوانی رجسٹریشن نہ بوتا۔ اگر آوانی رجسٹریشن بی علیحدہ چہ وسرا کار کنانا، مطلب ہمے مری آباد ءَ ہمے ہستن مردم، انچیں ہستن کہ آ مطلب فیکٹریز انت، چھوٹا موٹا، آ رجسٹرڈ نہ انت۔ شموچ دیما کہ اسنا ما گورنمنٹ ءَ کہ اسنا اے چیز ءِ سرا فوکس کنگی بی کہ آیا چنکس انچیں ادا انچیں انڈسٹریز انت یا انچیں چھوٹا موٹا بزنس ءِ سرا مخلوق کار کنگ ءَ، ہمو رجسٹرڈ کنن۔ آوانی سرا ہم چیزے ہمینکا پیسہ باید بلن۔ جی۔ کہ اگاں یک بزنس ءَ کنان انت، یک چیزے کنان، آوانی باقاعدہ آڈٹ بی، آوانی چیز بی، اور ایک پورا حصہ اش آوان تک کم از کم 1% اگاں تا گوشئے، آوان ہمے پہ چیریٹی خاطر مختص کننت، چو گورنمنٹ ءِ سطح ءِ سرا نا۔ تو اے بھی یک باز مزن یک چینج اش سرات کنت۔ صرف اے نہیں کہ کوئٹہ لیول ءَ، پورا بلوچستان ءَ مئے ماشاءاللہ مزن، پورا پاکستان ءِ مزن علاقہ اگاں تا گندئے تو بلوچستان ءِ پروونس ءِ والا ہر اگاں ڈسٹرکٹ ءَ گندئے تو ہیوج پاپولیشن اور مزن ڈسٹرکٹ انت۔ اور آئی تہا کار کنگ مشکل نہیں۔ ہر مردم لوٹی کہ ما مدد کنی۔ مدد اے چیز نہیں کہ صرف تا مدرسہ یا مسجد تا بنائنا آئی تا مدد بی۔ اسکول سرا بھی ہم مدد بوتا کن، لیکن گپ ہما ہیں تانکہ کہ ما اویئرنس ریز نہ کرتا کن۔ تانکہ کہ ہمیں مردم معلوم نہ بی کہ بابا ما خیرات لفظ، انچیں لفظ ہے نا، خیرات عجیب لفظ ہے۔ مطلب اما اے لفظا گوشتا کنا کہ با ایک یادگار کمک۔ کمک، مدد۔ اما لفظ انگریزی چیریٹی لفظا اگا کمے ما دور کنا ما گوشاں کمک۔ یکے آدگرے بایدے ما کمک کنا۔ اما مردم کمک کنا کہ آ کمے سوسائٹی کمیں چو، مطلب، چو غریبی یک پاورٹی لائن ہے، شاہی کمیں جالاں۔ اگاں ما یونین کونسل سطح سرا، مطلب، ما تو سوچ ڈاکٹر نون ضرور دلے تو سوچ جنگ ہے کہ روبینہ شاہ سوچی تا یونین کونسل سطح سر بو۔ اگر تا یونین کونسل سطح تا گرے، ہمیں ایکٹیوسٹ ہستن ماشاءاللہ۔ ہر گاؤں تا ہمیں ماشاءاللہ ٹیچر ہستن، ملا ہستن، یوتھ ہستن۔ ہما مطلب یک کمیٹی ما بنائنا، ٹھیک ہے؟ یک کمیٹی کہ ما بنائنا، پنچ سے ہشت مردم یا ہفت مردم ہیں۔ ہما کمیٹی اگر کمیں ڈی سی یک لیٹر برو، جی۔ ٹھیک ہے کہ بھائی یہ ہمیں یونین کونسل ہیں، اشی تک کہ اسنا ما چونکہ یو سی زیارت بلانوش ہیں۔ یو سی زیارت بلانوش چاغی تے ہیں، ٹھیک ہے۔ آئی تک کہ اسنا ہما پورے یو سی تا ہشت مردم کہ اسنا شمودہ زورن۔ آئی تا میں یوتھ بھی، آئی تا میں مولوی حضرات میں بیں، آئی تا میں ٹیچر بیں، انچین مردم بیں کہ ہمانی سوچ پازیٹیو سوچ بھی، مردم سوچ بھی اور ہما علاقہ ہی بھی اور درست کن کہ بھائی اے مردم بیمار ہے، واقعی یہ ضرورت مند ہے، اشی حالت خراب ہے اور شمو چہ مزن گپ پیش ہیں کہ سوسائٹی آئی سر ٹرسٹ بھی۔ انچیں مردم بھی کہ تائی اکاؤنٹ پاچ کن ہے اور آئی آ وقت کوئٹہ ہیں، وقت کراچی ہیں، وقت امریکہ ہیں، وقت کینیڈا ہیں، تو آ مردم مدد کرت نہ کنت۔ آئی اکاؤنٹ بھی اور وا ڈارمنٹ بھی وا ہما طریقے سے کار بوتا نہ کنت۔ ایک انچیں ایک میکانزم بنائینگی بھی اس طرح، ایک انچیں طریقہ کار بنائینگی بھی۔ آئی تا گورنمنٹ اشی تا شمو چندے ما ہوتی انشن، انچو کہ ڈاکٹر صاحب دانی ادارہ ہیں ماشاءاللہ۔ 1.5 سال تک انکس امار اویئرنس رستا، تو وہ سوچ جنے کہ آہستہ آہستہ تا کجا اے اویئرنس سر بیت، اے معلومات یا اے شعور یا اے آگاہی تو بلوچستان تا کجا سر بوت نہ کنت۔ ہمیں بلوچانی چکسے مزن پاپولیشن چو قطر، بحرین، تقریباً ہمودا کپتا۔ اگا ہما مارا کمک کنا، ہمیں مردم کمک کنا، مکران ہستن، خضدار ہستن، سبی ہستن، جعفر آباد ہستن، کوئٹہ ہستن، تو ما گوشاں کہ اے کمک کے راہ پاچ بھی۔ اول ہمارا ٹرسٹ اور ایک میکانزم ہے، یک انچین ہمارا پوتا سیٹ اپ تیار کنگی بھی اور ٹرسٹ بلڈ کنگی بھی۔ ہما مردمان ٹرسٹ بلڈ کنگی بھی کہ ہمان سا یقین بھی۔ انچی مردمی درے مردم کس کا آئی سر یقین کرت نہ کن۔ جی، شرپداریں اشکنوک و چاروکاں، لازم ٹرسٹ یا اعتبار المی ہے کہ مردم اعتبار جوڑ بکن، پرچہ کہ باز مردم دیگ لوٹی، مطلب کمک کنگ لوٹی، بلے آ ہمے شش و پنچ تہا کہ منی ہمے زر یا کمک شر خرچ بھی نہ بی یا شر مردم یا شر رسی نہ رسی، ہما کہ ضرورت مند ہیں یا ہما نیزگار ہیں، تو یہ حوالہ تو لازم بایدیں، اگاں ادا رپت روپی یا کرپشن ہے یا غلط چیزے بھی تو آئی سزا الما قدرت آئی دم۔ بلے ٹرسٹ نہ بیت تو لازم اے ہمڑا کمک کے دروشم اگاں بچارے بلوچی میں روایت ہیں تو کا بچارے، آواجکی یک رسمے، آواجکی بلوچانی توکا روایتے ہستیں کہ یک مردمے کارے کن، ایدگہ مردم آئی ء کارا یک جگہ کناں، کمک کناں آئی ء گوما۔ نو آواجکی رسم ہوں ہستیں، گو اشرکاری گوشنتے بازیں علاقہ، اشرکاری گوشن، باز جگہ آواجکی گوشن، بلے آ ہم کمکی۔ ڈاکٹر صاحب، یک فون بر کیمرہ فون۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام، واجہ جان، جوڑ وشے؟ طبیعت جوڑیں، واجہ عبدالحمید چہ قطرہ تو گپائے، سلامت بات ہے۔ الحمدللہ جوڑ وشے، اور تے مہماناں وشت گوشاں، ڈاکٹر صاحب اور بانک روبینہ شاہ دوئیناں وشت گوشاں۔ چون شما جوڑ وشے تا؟ سلام کنگے شما۔ وعلیکم السلام۔ بہرحال، شما چیریٹی حوالہ گپائے اور ورلڈ چیریٹی ڈے شاید منائے لگے مردم مرچی۔ بہرحال چیریٹی جو استی باز کمک کا مردم، بلے انچی کہ یک انچی ادارے بی بی، چیئے کہ ای یک مزنی چیزے نا، اشیا معمولی انچو کہ مطلب چندہ وغیرہ یہ چیز بوت نہ کن۔ اشیا ہم چی باقاعدہ ادارہ بی بی آفیشلی اور تعلیم یافتہ مردم بباں، یہ ادارے کہاں PhD بباں، PhD کہ کم تاکہ بزانا چہ پیم۔ ہاں، صحیح ہے نا؟ اور دومی ہمشی کہ ادا ای چیز ہستاں، ادا سجی دنیا ہستاں، ادا بھی ہستاں، گتر تھا۔ ہاں، مزنی مزنی یعنی ادارے ہیں۔ اور دومی ہمشی کہ زکات باکس یک سے ادارہ ہے، آئی نام ہے زکات باکس، صندوق زکات عربی گوشنتی۔ تو اے زکات جو استے نا، اے زکات لاتی مردم سمجھی معمولی چیز، اے فرض ہے ہر مسلمانانی سرا جو مطلب حیثیت داراں، مالداراں، ایشی سرا فرض ہے۔ اے نہیں کہ آئی مرضی ہے، مرضی نہیں۔ اچھا بچا قرآن تہا یک آیت ہے، یک نہیں، بلکہ مارے چیچو آیات، اقاموا الصلاۃ و آتوا الزکاۃ، ہمیشہ نماز کی رند اقاموا الصلاۃ یعنی نماز قائم کتگے نا، اقاموا الصلاۃ و آتوا الزکاۃ، زکات آئی پشتا پیدا کی۔ انچو کہ نماز ذکر بھی، صلاۃ ذکر بھی، انچو زکات آئی پشتا پیدا کی۔ یہ مطلب یک فرض ہے، یعنی بغیر یہ فرض اگر امیر مردم ادا نہ کا، آ معمولی گنہگارے نہیں، آ مزنی گنہگارے کہ اللہ حق، غریبانی حق وتی پیسے انتی نہ کشی، اور پیسہ آئی وتی ہم نہیں، اللہ داتگا۔ نی اللہ ترا گوشگیں، فرمائنگیں کتاب العزیز تہا کہ تو وتی زکات مالا بکش۔ جی۔ یعنی مردم ملین سال زندگ نہ بیتا، مرگا چی پیسر زکات مالا بکش۔ اور لاتی مردمانی زکات خالی صرف زکات کروڑانی کروڑ بننتے، بلے نہ کشنتے۔ آ چو پشت رہے نا، بے چو کروڑ من زکات بکشا، آ پدا پشتا ہٹی ریوس گیرا جان۔ یہ پیم نہیں، یہ حق، غریبانی حق تو بایدیں بکش۔ اور کجام غریب، جی۔ یعنی جو حقدار ہے، نہیں کہ عام خاص کہاں کہ ما زکات منا بدے، آ اسی منا بدے۔ نہ، نہ، اسی باقاعدہ منظمی ادارہ بھی، بھی سسٹم انچی بہترین سسٹم اور ہستا اسلام تا بیفور 1442 ایئرز اشانی ادارہ پچ بیتا، گڑا ای دورہ چون پچ بیت نہ کاں۔ الحمدللہ۔ دومی ہمشی منی آخری گپ ہے، مچ میں ٹائم بازر۔ تعلیم، بلوچستان تعلیم ڈسٹروئے، یہ منگ لوٹی، پاکستان، بلوچستان دو چیز سخت ڈسٹروئے، سخت یعنی مطلب جی۔ خراب ہے، یکی تعلیم، ایجوکیشن اور یکی صحت جو سروسز ہیں، صحت کے حوالے۔ یہ دوئی چیز باید شر ببا، یہ بیسک رائٹس ہیں انسانانی۔ یہ بھی انسان وتی مرضی ہے، ہما چنما کا۔ دومی ہمشی کہ اشی ناتی ما اسپتال آتی مردم انچو کالرا گپ کرنا نا کہ اسکول بند۔ Very strange for me, very strange for me. ما اشکتا دکان بند ہویا، پرچون دکان بند ہویا، چمپل دکان بند، اسکول بند ہویا۔ یعنی حیرانی گپے، حیران کن گپے۔ باید اسکول مسکول ہی باید ہمارا مردم اش مکنا۔ اے ٹیچرا جو جوانا، جو یونیورسٹی پاسا آیا بیارے ٹیچر بنائے نے، کم سیلری بھی کار کرنا، زالبولاں کم سیلری بھی کرنا۔